سلام زغور تقاتل السينما سمر غميك أنيهم نلوم زدلنا مدب سبورتنا وقم نبلوس النايت نهات قدامت عسرتنا كل جزء بولصات حلو تلدات علم حلو تلدات أبزرزل بولصات تقوت ترسعيهم بفلاي أولك أو الشلمات درجات تقوللو أولاد حنت جانتا يوم انت هونتهم أميدا خابس سلفو أقدستي تتقوت حنت جانتا مخانهم تنتن تزعودي يقولتو ولا كوش حجزيرنا ولا الميسلا وحنت جانتا يهلو خابلو زنتون تنتي لدات كابحمق حلا ولتازم حدر بتدا أخوينو نزخونة أوتاقة السعر زلو تخلو لعلو مخانو يبرهو سلازي حنت عود تجانتا بزي بولت حلا ولدات كتركب أزي خبيد مخانو يوسخو نايك أربع أبنت أبتشان عشيش شمونت نايفت أميت أوتا تشامبيونز ليج أوروبا مس ريال مدريد سفاتت إنجليزا وتريفوربول أبت أوان زنبرا بقعد حيرو ولا صالح بمسبر تخافت أوتا تتقالي بسنكي قلد حلا ولدات كلتا قتلت ولاد مزجبان وانش أب معروض عزبان زخالات أب سعادة عمد أسلطان تاجانتا قديمو زحدو سبوتان تهاليو بوتا حلا ولتاتي نيرو أب كذي كروسن بزحزة مسرح نبرازيلو أليسون بيكر نمتو يذكر كان وصيتو نتا حلف عمد بسنك قلت حلا ولتا زخسرو وانشا تشامبيونز ليج أوروبا كله تعزاوي بذكرو تأمراتاو قعزو عترا زخالات فكرون قطفون مخان كابتن حدا حلا ولدات كان تعتقتاتو يوم سرح حلا ولدات أبتا شوعة نتو سلاسان كلتان قونن كلتان تربعان 4 متر وقومتن تعقن ساتون بزقبا من محداريو إز دما خسا مولو 9 دقيق نوقع خوينكا خو عسو نخيت حلف محلاويو أبز معبالا أرئيزو لو خو عسو دما أبز غربا أوان تأتاتو حلا ولدات أبوتو خوينو خو عسو خملسن نويح قلعنا يكون اتقن سرحو خوين زلو انتايدا أن استتخلت كو عسو خندن بنويح مقلع مستققانتو خمتت أوتاي كقابلا سلو زلو بإجرز ملخ حلا ولدات تمرات وخوينو يركب إذا خم أمن توسينا غارديولا نا مانشستر سيتي خمتشن كله نزصنحو إنجليزاوي حلا ولدات إتاغانتا جوهارت ولا ساتسنو أم حلاو زغودلو أينبورو بتحدش فلسفنا حلا وتلدات مستخلاخلتي دقغانتو عسو قابل يخل سلازي نبره بغارديولا تمرات أي نبرن سلازو خنعو ناب كالغانتا بمسداد نبرافو كبارسيلونا خمس استرائي ببرافو زي عقب إذا أسلطان إذا حدش فلسفنا حلا ولدا زمال هاسو بمبال أبز غزيزي كاب برازيلاو إديسون يروخو مهلاو كلنا تعذبت نكاتلو زلناينا بفلاي أبزي تأتاتي زولو حدش حقي كوعسو أقر مالت كوعسو أوش تساطونكا خجمرا زفكر مخانيو حلا ولدات كابدك إغانتو بفلاي أب قربا مسود أو تغالقات نزمت أو تقوعسو بريسة تأمانت نابز قبا أبوتان تتأواتين كبصحا ألوو تزي كوينو أبزي تأفا في زوبا نشوتو قربا سلازخونت نيشي جينكا كوعسو أبسا كعد كم تعرف كقبرا سلازخيل نزيستو غنزوبو نحجا أسلت أنت بفلاي نعبيتي غانتاتات حلا ولدات أبز مرسون الوان كينيو بلوس حلا ومخان ملكت إجرزلوان زمتأتو عسو كاب نوح مقلع مستقانتو قابل زغل حلا ولدات يوم أبرادارهم زؤتو زلوو نزي حجي أبو زحت حلا ولدات نريئو زلنا ملكت كعسو منوح عمتات بتداقاقامي بحلا ولدات هاقريت قانتا جرمن باير مليقن زكوان مانيول نيور نعزوان يرناينا نير بفلها بتعالم الزاربولو اتصبق عدن قدل صبارغل نبر اوان نزمتأتو عسو ولا بلعلتوخن تقدادي مخقال عير رأي نبرن بأزيما دنقت ميلاتات جيرو نبدك قانتو يتعوتا خن نبر يذكر فلا حنسا كابساتون ممصا وافلو عرفا وي دما برؤسو ملسان كابت زليلو زنبرنا يولقو بقعت نيرو سلازخونا اب 2014 نوزحات بلوصات تጻوت بليصو نتوم نخعسو اغرن للا 10 عامل زقول سورنالون ميسن تختيلو اول قاوش لمات بارن دي اورسال ساي درجه حز خاله ابز خمم زين بلوص حلاولتا تزرزيروم زلو ناي حبرقو حين مسن عزب قلطافه سغومتي مالت نزمصاكات قاي غزيم بوتان تطقيمكا كعسو شوتوخا مخان مدحان دداله نساطن حلاولدات بوتاخا سلازخونه بزغبا معبلالن مقططارن مريحنت ام مسمر مكلخال زلو دغغانتخا ممحدار مودابن ادهبو نزخونه منقساس ابزخونه غزي ادهبوخا زي مطفا وي دما زي مسراق غبو بوتا محاز اتزبلت كعسون محان زبلكيا بوتا محاز اقدم كام مغمات كعسو حيزن زلو تጻوتا ينصار غانتا كعسونا بي قلعل كام مغمات نقوح مخان نخلو قرنعات بوتا مبصح زرغحه بلكع بيد كونه بإغري كعسو قلع كان ود غانتا خمصح بتوسخ تعاصافنت تبعاتن بحده بقع وي دما بلص حلاولتات كونون زلوم اقدسن مسرتان رقحيتات مخانوم ابسني حلاولتات عمق زبل افلطو زلون تنتنتي يقلصو
نزا أقدمو تغلصنا حلو تلدات مسرتاو رقاحي كمم زن تغيرو أم بدرك عصو غرخاب ترأينا كل غزي بلصات حلوتات تزرزيروم ألو أبزل عدد 10 نساطن حلوتات بزغبا زمحاضرو بلصات حلوتات أبزبل زرزر كاتوت زي كالو انتخونا بتاريخ زودر دنك بقعزر أيو حلوتات أمنا كبر حريا تسيمم ألو ببترتا ناب قدامت 10 بدحري نوبا نابتم ناي كبر حريا زاوتو بلصات حلوتات كنبلوكم إنا سناي صنحوت عسراي إدوين فاندر سار أو عامة سبورت 2008 مس إنجليزاويت مانشستر يونايتد كله أو الدر بريمير ليج إنجليز نشحن 310 حال دقائق مالتنا 14 صوتات شوتو تبال نابلاتو أيزرقن هولندا حلاو دات مانشستر يونايتد نبر إدوين فاندر سار أبناء عيسان حلا عام بروفيشنالاو ناكو عسو رقو عزوو أبشحن 990 مس أياكس جميرو مس جوفي فولهام دحيرو دما مس مانشستر يونايتد نشمون 120 صوتات تسلفو تتصاويتيو إزمس أياكس أبشحن 995 كومون مس مانشستر أب 2008 وانشا تشامبيونز ليج زعترا حلاولتات نهاجريت غانتا هولاند 230 غزي ماليا وري تسلف لايو بزي كازي أبشحن 992 يو إف كاب 4 ناي بريمير ليج إنجليزنا 4 ناي هولاند إير ديفيزن وانا جوخ عتر زغال فاندر سار مبل 10 ناي كل غزي زبلص حلاولتات عالم تبايلو أبز زرزر آتي يركب ودرب عن كتن عامت مسكونه بجايد سقل فاندر سار أبز وان حلا في عد ناي قدم غانتو هولنداويت أياكس أمستردام كوينو أم معيا يركب أش أي ديفيد سيمان بعلنا وحد أقول زنابل ديفيد سيمان أبتنا عسان كلتن عمتاد نايت قوتا زمانو زبازحنا أرسنال تسلف اللاخو خون أبتش عدت 250 شعاتن قطمات نايتا غانتا بوتو خو حسن كله ناقرايت غانتا إنجليز دما بسوعان حموشن توتال 2 كيلو وايو مبلتاش عيني كل جزء زبلت أحلا ولتا تسمي زلو سيمان مس أرسنال كوينو 3 بريمير ليج إنجليز 4 إف إي كاب حانتنا لي كاب نزأم مسولو عبيت وناتو خجبت كيلو سيمون أبتريكو عسوغر أزين بلوطات نشوتو زغرب عدلات مدحان سمو أتصوعيو انتخونا وانش عالم كتشحن كلتن إنجليز مس برازيل أبتقوط مول نمرت رونالدينو نزغير عنا تقل لعب بزقبا بوتو حيزب بزي مسنح شوتو خاموخان كرحنا بزي مخالو أبتاريخو عابع عنوات كويناتو تركب قلو وقنات دمان تابت اوان ود 39 عامز نبر سيمان إذا شوتو نتروتو أقالات إفات اللي ياخبلو تسمعو بزخوين بات سيمان أبتارتا بلوصات حالو ولداد زسرع بقعتان تصوارق بمحلافو أبتاريخ مزون بلوصات حالو ولداد كان متصوع أي تعاكتن شامناي سيب ماير هاجر جرمن كاب زفريتو حالو ولداد أب كلميت سراع سيب ماير ماير أب تعسى شوعات عامتا زوسر بروفيشنالاو قعزو مس عبا جرمنايت غانتا باير مونيخ يحلفوه نزا غانتا وكيلو أو 536 صوتات كسلف كيليو اتزقرم قنا خاب شحن 996 كساب شحن 979 نابز نبرع عسى 3 عامتات نربعة 104 كلتن صوتات أكاتات لو بزي تغير بوتو بموحاس زغونا حالا ولدات كروه وزي كآل خبري بسمو سنيدو زركاب مبل شامنا إنه كل جزء زبلت أحلى ولدات عالم قسم زخايل ماير غانتو باير 3 جزء أكاتيرا تعوات يوروبيان كاب كتكون عبا أستوات أوغير اللايو أب أوانو مس معراب جرمن سلف نبر ماير أب 95 صوتات كسلفن كله أب شحن 970 كتن يوروبيان تشامبيونشيب أب زوان وانش إير باتس وعزله أب شحن 974 كا وانش عالم أكاتيلو مسهاجرو تعويتيو اتزلال دمونا توالت صوعد نبر ماير نبلوت نوتو مسكر زخونو 3 جزء بلوت حلا ولدات بوندسليغا جرمن تواهيلو تشليميو شوعي بيتر شيلتون برك حلا ولدات كم نبر زغلص انجليزاوي بيتر شيلتون مس نوتيغهام فورست ساوثهامبتون درب كاونتن بمخان نشحن 5 صوتات نساصن حلا ولدات مريحويو مبل شوعي كل جزء زبلت حلا ولدات عالم زخونه شيلتون نلعل 3 عامتات بجايلو لبيسو خصات بمخالو كبزحات وغناتنا ادا رخيبوليو إذا حلا ولدات إنجليز وكيلو 195 صوتات كسلف بمخالو ناي كل جزء زلعل تسلف تهاريات غانتا خونن أب كلتن ناي أوروبيان تشامبيونشيب وددر 3 دما وانش عالم نهاغورو تسلف لايو
ሽልተን ኣብ ናይ ፍጻሜ ዋንጫ ዓለም 10 ንሸቶ ዝቐረባ ቅልዓት ብምድሓን ምስ ፋብያን ፓርቲዝ ዝበዝሐ ንሸቶ ኮና ዝኽላዕ ዕድላ ዘምከነ ሓላ ውልዳት ተባሂሉ ክብሮ ወሰን ሒዙ ይርከብ። ፒተር ሽልተን ምስ ኖቲንግሃም ፎሬስት 2 ናይ ኤውሮፕያን ካፕ 2 ናይ እንግሊዝ ዋንጫ ክዓትር ዝኽኣለ ታሪኻዊ ሓላ ውልዳት ነበር እዩ። ሻድሻይ ጂያንሉጂ ቡፎን ካብዞም ዝበለጹ 10 ሓላ ውልዳት ዓለም ተጸውዖም ዘለዉ እቲ እንኮ ክሳብ ሕጂ ኣብ ስሩዕ ጾታ ዝርከብ ሓላ ውልዳት እዩ። ኢጣልያዊ ጂያንሉጂ ቡፎን ጂጂ ቡፎን ምስ ምድፋዕ ዕድመ ወኖ ከየጥፍእ ሸቶታት ክኾና ዝግበአን ቅልዓት ኣብ ምምካን ውሃት ዘበለ ብቕዓት ኣብ ምርኣይ ዝርከብ ህቡብ ሓላ ውልዳት እዩ። ኣብዚ እዋን ወዲ 42 ዓመት ደፊኑ ዘሎ እዚ ኢጣልያዊ ወላ ካብ 1995 ምስ ፓርማ ፕሮፌሽናል ጉዕዞ ይጀምር ክሳብ ሕጂ ምስ ጁቬ ብምዃን ዓወታት ኣብ ምስና ዝርከብ ብዘይካ ኣብ 2018 ናብ ፈረንሳዊት ፒኤጅ ተሰጋጊሩ ናብ ኣዳጋንቱ ተመልሰላ ሓደ ዓመት ልዕሊ 600 ጾታት ናይ ክለብን 130 ናይ ሃገራት ጋንታ ጾታን ተሰለፈ ቡፎን ብዘርእዮም ክሳብ ሕጂ ድማ ብዘርእዮም ዘሎ ይጽዓድ ብቕዓት ኣብ ታሪኽ እዚ ውድድር ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ሓላ ውልዳት ተባሂሉ ኣብ መበል ሻሻይ ደረጃ ተሰሪዑ ይርከብ። ብዘይካ ናይ ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ካልኦት ዓበይቲ ዋንጫ ጁቬ ዝዓተረ ቡፎን ኣብ 2006 ኢጣልያ ዋንጫ ዓለም ክትዓትር ከላ ኣበርክቶኡ ኣዝዩ ኣደናቂ እዩ ነይሩ። ብፍላይ ፍጻሜ ጸወታ ናይ ዚዳን ብርእሱ ዝሃረማ ኣዝያ ሓደገኛ ሃራም ተመጣጢሩ ከድሕና ብምኽኣሉ ንውልቃዊ ብቕዓቱ ኣብ ወሳኒ መድረኽ ኣድሚቕዎ እዩ። እዛ ቡፎን ዘድሓና ሓንቲ ካብተን ሓላ ውልዳት ዘድሓኖን ሸቶ ኮና ዝኽእላ ዝነበራ ሓደገኛታት ፈተነት ትጽዋዕ ኣላ። እዛ ሓላ ውልዳት ኣብ 7 ጾታታት ዝውድድር 2 ሸቶታት ጥራይ ክምዝገቦ እንከላ ሓንቲ ኣብ ናይ ፍጻሜ ጸወታ ዚዳን ዘመዝገበሉ ፍጹም ቁላዕ ትከውን ሓንቲ ከዓ ወዲ ጋንትኡ ዘመዝገበሉ ዝነበረት እያ። ቡፎን ዝመጽእ ዓመት ኣብ ወርሒ ሰነ ዘብቅዕ ውዕል ምስታ በዓል ውዕሎቱን ውዕለታን ዝኾነ ኣዲ ጋንትኡ ጁቬንቱስ ኣለዎ። ሓምሻይ ፒተር ሽማይክል ኤውሮጳዊት ሃገር ዴንማርክ ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ሓላ ውልዳት ምዃኑ ብኹርዓት ትገልጾ ዜጋ እዩ። ህቡብ ሓላዊ ማዕጾ ፒተር ሽማይክል ቅድሚና ማንቸስተር ምስጋሩ ኣብ ብሮንዲባይን ስፖርቲንግ ሊዝበን ዝተፈላለዩ ዋንጫ ዝዓተረ ሽማይክል ነቲ ዓለም ዝዛረብ ብቕዓቱ ኣብ እንግሊዝ ምስ ማንቸስተር ኣብ ተሰለፈሉ 8 ዓመታት ብዝበለጸ አንጸባሪቕዎ። ምስ ቀያሕቲ ሴጣውንቲ ተዘካሪት ዋንጫ ቻምፒየንስ ሊግ 1990 ዝርከቦም 5 ናይ ፕሪምየር ሊግ 3 ናይ ኤፍኤ ካፕ ዋንጫን ዓጢትወን እዩ። ኣብ ሃገሩ ቀዳማይ ዓለም ካብ ዝረኣየቶም ድንቂ ሓላ ውልዳት ኣብ መበል 50 ክስራዕ ዝኽኣለ ሽማይክል ንሃገሩ ዴንማርክ 129 ጾታታት ምርጫ ክኾን እንከሎ ዩሮ 1992 ክትዓትር ጊድዩ ዓብ ምንባሩ ይግለጽ። ሽማይክል ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ 42 ሚእታዊት ንሸቶ ኮና ዝቐረባ ከድሕን ብምኽኣሉ ምስቶም ኣብ ቅድሚ ዝስርዑ ሓላ ውልዳት ተሰሪዑ ይርከብ። ራብዓይ ዲኖዞፍ ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ሓላ ውልዳት ሃገር ኢጣልያ ምዃኑ ብዙሓት ብሰፊሑ ዝምስክርዎ እዩ። እዚ ንውሕዳት ጥራይ ዝተዓደለ ንጥፈት ቅልጣፈ ተዓጻጻፍነት ዝውንን ሓላ ውልዳት ኣብ 642 ናይ ክለብን ኣብ 112 ናይ ሃገራዊት ጋንታ ጾታታት ቀዳማይ ምርጫ ኣሰልጠንቲ ክኸውን ብሉጽነቱ ከርእን ክኢሉ እዩ። ን11 ዓመታት ምስ ጁቬ ዝተሰለፈ ዞፍ እታ ጋንታ 6 ናይ ሴሪኣ ሓንቲ ኮፓ ኢጣልያን ከምኡን የኤፋ ካፕን ዋንጫ ክትዓትር እጃሙ ዕዙዝ ምንባሩ ሰነዳት ጁቬ ይዘንትዉ። ካብ መሳሊ ዝበለጹ ሓላ ውልዳት ኣብ መበል 4 ተሰሪዑ ዝርከብ ዞፍ ሓላ ውልዳት እታዕውት ኤውሮፕያን ቻምፒየንሺፕ 1998 ዝኾነት ኢጣልያ ነይሩ። ልዕሊ ዛ ናይ ዋንጫ ኤውሮጳ ስሙ ዝንኡን ዘዕቤላ ውድድር ግን ዋንጫ ዓለም 1982 እያ። ኣብቲ እዋን ወዲ 40 ዓመት ዝነበረ ዞፍ ነታ ሃገር ከም ሓለቓ ጋንታ ኮይኑ ብምምራሕ ነታ ተባሃጊት ዋንጫ ናብ ኢጣልያ ግዒዝዋ እዩ። ኣብቲ ውድድር ዝበለጸ ሓላ ውልዳት ክስመን ከሎ ክሳብ ሕጂ ድማ እቲ ዝዓበየ ተጻዋታይ ዋንጫ ዓለም ክዓትር ዝኽእል ተባሂሉ ንልዕሊ 38 ዓመታት ኣብ መዝገብ ታሪኽ ዋንጫ ዓለም ስሙ ብኽብሪ ወቂሩ ይርከብ። ብዙሓት ክብረ ወሰናት ሰኒዱ ዝሓለፈ ዞፍ ኣብ ታሪኽ ሃገራዊ ጾታታት ካብ 1972 ክሳብ 1974 ናብ ዝነበረ 3 ዓመታት ንኢጣልያ ወኪሉ ኣብ ተሰለፈሎም ጾታታት ን142 ደቂቕ ማለት ን12 ጾታ ሸቶ ትበሃል ናብ ውልዳቱ ከዝርቕ ብዘይምኽኣሉ ክሳብ ሕጂ ዝኾነ ሓላ ውልዳት ዘይደፍሮ ታሪኽ ብስሙ ሰኒዱ በጃ ኢዱ ሰቒሉ ካብ ዝተባሃጋ ውድድር ኣብ መበል 41 ዓመቱ ዝተሰናበተ። ሳልሳይ ጎርደን ባንክስ ኩዕሶ እግሪ እንግሊዝ ዝመስከረሉ ናይ ኩሉ ግዜ ብሉጽ ሓላዊ ሃገራዊት ጋንታ እንግሊዝ እዩ። ጎርደን ባንክስ
ካብ 1958 ክሳብ 1992 ንሃገራዊት ጋንታ እንግሊዝ ወኪሉ ኣብ 73 ግጥማት ቦቱ ዘውሓሰ እዛ ሓላዊ ማዕጾ ኣብ ናይ ክለባት ከዓ 628 ጾታት ብሉጽነቱ ከመስክር ኣብ ሜዳ ተሰሊፉ እዩ። ምስ ሃገራዊት ጋንቱ ዋንጫ ዓለም 1966 ዝዓተረ ባንክስ ኣብ ኩሉ ጾታታት ውድድር ተሰሊፉ 3 ሾቶታት ጥራይ ንዕኡ ሓሊፈን ክምዝገባ ዝኸኣላ። መድረክ ኩዕሶ እግሪ ካብ ዝረአየን ብሉጻት ሓለውልታት ኣብ መበል ሳልሳይ ተሰሪዑ ዝርከብ እዚ እንግሊዛዊ ምስ ሌስተርን ስቶክ ሲቲን ኣብ ዝነበሩ ዝተፈላለዩ ዓመታት ሊግ ካብ ክዕወት ክኢሉ እዩ። ኣብ መበል 34 ዓመቱ ብሰንኪ ሓደጋ መኪና ሓንቲ ዓይኑ ክስእን ብምኽኣሉ ካብ ኩዕሶ እግሪ ጥሮታ ዝወፀ ባንክስ ብድንቂ ብቕዓቱ ምስክር ዝኾነኦ 6 ግዜ ብሉጽ ሓላውልታት ፊፋ ተባሂሉ ተሰሊሙ እዩ። ባንክስ ኣብ መበል 81 ዓመቱ ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ። ካልኣይ ኦሊቨር ካሃን ጀርመናዊ በዓል ዝና ሓላውልታት ኦሊቨር ካሃን ኣብቲ ን21 ዓመታት ዝወሰደ ፕሮፌሽናላዊ ናይ ኩዕሶ እግሪ ጉዕዞኡ ነቲ 14 ዓመታት ምስ ዓባይ ጀርመናዊት ባየር ሙኒኽ ኣሕሊፍዎ። ብጠቕላላ 780 ናይ ክለብ ጸወታታት ኣብ ሜዳ ተረኣየ ካሃን ሃገረ ጀርመን ካብ ዝረኣየቶም ቀዳማይ ኩዕሶ እግሪ ካብ ዝረኣዮም ድማ መበል ካልኣይ ዝበለጸ ሓላውታት ተሰሪዑ ይርከብ። ንጀርመን ወኪሉ ኣብ 86 ጸወታታት ንዓለም ተዘካሪ ብቕዓት ኣርእይዋ እዩ። ካሃን ምስ ባየር ሙኒክ ኣብ ዓመት 2011 ዋንጫ ቻምፒየንስ ሊግ ዝርከቦም 8 ናይ ቡንደስሊጋ 6 ናይ ውሽጢ ዓዲ ወናጩ ከምኡ'ውን የኤፋ ካብን ካልኦት ዓበይቲ ናይ ጋንታ ክብርታት ተጎናጺፉ እዩ። እቲ ኣርካን እናተባህለ ዝጽዋዕ ነበረ ካሃን ንጀርመን ወኪሉ ኣብ ተጻወተሉ 86 ጸወታታት ተዓዋቲ ዋንጫ ዓለም 1996 ከምኡ'ውን ኣብ ፍጻሜ ጸወታ ዋንጫ ዓለም 2002 ክበጽሕን ብብራዚል ተረቲዑ ተሸላሚ ብሩር ሜዳልያ ክኸውን ከም ዝኸኣለ ናይ ቅድሚ 18 ዓመት ተዘክሮ እዩ። ሽሕኳ ካሃን ኣብ ናይ ፍጻሜ ጸወታ ዋንጫ ዓለም 2002 ብብራዚል ተተረትዐ ብዘርእዮ ድንቂ ብቕዓት ብዘምከነ ሓደገኛ ኳዕሳሱን ነታ ናብ ብሉጻት ተጻወት ጥራይ ትዛወር ነበረት ወልቃዊት ኩዕሶ ዝበለጸ ተጻዋታይ ውድድር ተባሂሉ ክሽለማ ክኢሉ እዩ። ሓያል ናይ ምውሃድ ተውህቦ ዝተዓደለ ካሃን ካብቶም ዓቕሊ ዘይነበሮም ተጻወትቲ ከም ዝነበረ ይዝከር። ቀዳማይ ሌቪ ያሺን ቅድሚ 1991 ሶቪየት ዩኒየን ትበሃል ዓባይን ሓያልን ሃገር ነይራያ። እዛ ሃገር ቅድሚ ፖለቲካዊ ምኽንያት ናብ ተፈላለዩ ብዙሓት ሃገራት ትፋሕፋሕ ትብል ኣብ ኩዕሶ እግሪ ሓንቲ ካብተን ሓያል ተወዳዳሪነት ዝነበረን ኤውሮጳውያን ሃገራት ከም ነበረት ናይቲ እዋን ታሪኽ ዝውድር ሰኒድዎ ይርከብ። ነዛ ሃገር ከም ሓላውልታት ኮይኑ ኣብ 75 ጸወታታት ዝተሰለፈላ ሌቪ ያሺን ኩዕሶ እግሪ ካብ ዝረአዮም ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ሓላውልታት ዳርጋ ኩሉ ብሰፊሑ ይሰማምዓሉን ኣፍልጦ ተዋህቦን እዩ። ያሺን ምስ ሶቪየት ኮይኑ ዋንጫ ኤውሮፓያን ቻምፒየንሺፕ 1960 ከምኡ'ውን ዋንጫ ኦሎምፒክ 1956 ኣስተማቒርዎን እዩ። ብዘሪኦ ዝነበረ ኣትሌቲካዊ ምትዕጻፍን ሓይልን እቲ ጸሊም ሳሪ እቲ ጸሊም ኦክቶፐስን ካልእን ንብቕዓቱ ዝገልጹ ቅጽል ስም ጥቡቕ ያሺን ኣብነት ብሉጽ ሓላውልታት ምንባሩ ብዙሓት ተንተንቲ ዝገልጽዎ እዩ። ሃገረ ሶቪየት ዩኒየን ኣብ ታሪኻ ብመንገዲ 3 ጸወታ 3 ግዜ ሽልማት ባሎን ዲዮር ክትዓትርን ከላ እታ ብኹሪ ዝኾነት ውልቃዊ ሽልማት ብመንገዲ ያሺን እያ ናብቲ ሃገር ኣብ 1993 ዘገዓዘታ። በዚ ድማ ያሺን እቲ ናይ መጀመርያን ናይ መወዳእታን ሓላውልታት ባሎን ዲዮር ዝዓተረት ተባሂሉ ንልዕሊ ፍርቂ ዘመን ናብ መዝገብ ዝዓባይ ናይ ውልቀ ሽልማት ተጻወቲ ስሙ ኣስፊሩ ዝርከብ። ኣብ ናይ ጸወታ ዘመን 4 ዋንጫ ዓለም ሶቪየት ዝወከለን ኣብ ታሪኹ 150 ፍጹም ቅልዓትን ከም ዝደሓን ዝግለጽ ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ሓላውልታት ዓለም ያሺን ኣብ መበል 60 ዓመቱ ብናይ ከብዲ ካንሰር ካብዚ ዓለም ተሰናበተ። ኣባል ስድራ ቤት ኩዕሶ እግሪ ዓለም እዩ ነይሩ። ኣብ ናይ ክብሪ ሕርያ ዝኣተዉ ካልኦት ብሉጻት ሓለውቲ ልዳት ኣብዚ ኣቐዲሙ ተዘርዘረ 10 ናይ ኩሉ ግዜ ብሉጻት ሓለውልታት ገለ ንዓለም ብሉጽ ብቕዓቶም ዘርኣዩ ግን ከዓ ብጸቢብ ኣፈላላይ ዘይኣተዉ ናይ ክብሪ ሓለውልታት ተባሂሎም ተሓሪዮም ኣለዉ። እዞም ብናይ ክብሪ ምሩጻት ሓለውልታት ከም ማኑኤል ኒየር፣ ፔተር ቼክ፣ ኢከር ካሲያስ፣ ጃን ማርያ ፓፊፍ፣ ጄሴ ቼራቬስተስ፣ ጀኒንግስ፣ ቭላድሚር ቤራ፣ ሪካርዶ ዛሞራን፣ ማዛሮፒ እቲ ዝነውሐ ደቃይቕ ኣብ 1816 ደቃይቕ ማለት ን20 ጸወታታት ሾቶ ዘይተመዝገቡ ሓላውልታት ተባሂሉ ኣብ መዝገብ ሰፊሩ ዝርከብ እዩ። ከምኡ'ውን ኣቤል ሮሳን ዝኣመሰሉ ናይ ክብሪ ሓለውልታት ተባሂሎም ድሕሪዞም 10 ብሉጻት ኣብዚ ዝርዝር ተጻሒፎም ዝርከቡ እዮም። እምበኣር ከዝኸበርኩም ተኸታተልትና ነውሚ ሒዝና ዝመጻና መደብ ዝኽትካተሎ ጽናሕኩም ነይሩ። ዝኾነ ርእይቶ ወይ ድማ ኣብ ቀጻሊ ክንድሶ ትልልዮ መደብ ክትጽሕፉና ብኣኽብሮት እናዘኻኸርና ኣብ ዝመጽእ ዝተፈለየ መደብ ክሳብ ንራኸብ ሰሰናዩ።